أعوذ من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات بعض البلد سب تو پہلے سارے بلا شناساں کو اکس مجتبیٰ دی نقش آرائی تے دل مبارک بات پیش کرتا ہوں. خیر مبارک, خیر مبارک. تے اگلی گالو ہے جڑی یہ موقع تے نیتا تھا جشن تے اسرار حسنیہ دا جشن. چہرے رشک گلاب ہو من بسم اللہ بسم اللہ بسم اللہ ہر رخسار دا ورق ظہور نور دی تصویر ہوئے جو بھیجا پہلی فرصت رسول ہوئے جب گل سمجھ جاوے تو اتنا علاونے جو جڑا جشن عرشہ تے ہو رہے وہی فرش تے لائے تبرکاں کا پہلا جملہ جڑا ادا بھی ہاں کیا نائی شہزاد قاسم. قاسم اسم فاعل عربی گرامر قاسم یقسم قسمت فہو قاسم دی گردان تقسیم کرنے والا ونڈن والا ونجو جے تے علم وزن فردا چیلنج گن ونجو اسم فاعل تریہ زمانے ہوندن ماضی وی حال وی مستقبل وی. ہن اے آپ گول پیچھا کیا بنے دا اے چھٹی دے سکتا جو تھوڑا تھوڑا پرے بیٹھے ہو لیکن ہاتھ چاون دینا دینا اساں تے اتنا منہ پہنچائے جن کے منہ اللہ کی زبان ہے. پروفیسر گزریا ہوا جملہ یعنی گزرے وقت دی یاد دہانی ہے اون جملے وچ اتھے لکھا ہے تولے رسول پاک دا ایک پتر دنیا تے آیا ہے جن دا نام ہے قاسم. تھوڑے دی ریہا تے لگا گیا آمد تک اس سہنے تطہیر کی بھی قاسم نہیں آیا جڑے شیعہ دا یہ ایمان ہے جو اے فرمیندر قلوبنا اوعیت المشیت اللہ اسا 14 دے دل اللہ دی مشیت دا ظرف ہے تو بات مننا پو سی نا جو اللہ آکھیا اسی حسن کو اپنے محبوب دا قاسم گھن گدا ہم اور تے کو قاسم جتے مکتوں دی تقسیم ایندے ہاتھ چے تے ایندی اپنی تقسیم گفتگو نہیں کرتے. اگر کوئی ایک ادھی شے تقسیم کرنی ہوتی نا تو اندی نال مطلق نہ رکھے قاسم بس ونڈن والا. میں یہی پتا ہے جو ہر شیعہ دے میدے کو علی راس نہیں آتا میں تو قاسم بیٹھا پڑتا بسم اللہ
تے اے بغیر کئی شرط دے آئے آئے قیسر شاہ مطلق رکھے نے وہ رضوانہ قاسم ودمنا پوسی جیڑی جیڑی شائع بھی تقسیم ہو سکتی ہے وہ اے بڑھنے دے پہلے ان دی تقسیم سمجھ چوڑا دی تقسیم تیرے ادراک دی گل فرمائے میں غفور اپنی علمی ضمانت نال عمران عہدہ پلے پوی بسم اللہ مبارک باد حقدار ہے سر تے رب دی تیاری آلی میں تا اپنا سفر کرنا ہی ہے نا مخلوق دی ضرورت دی جیڑی شے او قاسم کول ہے ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ تے انبیاء کو جیڑی شے دی ضرورت ہے اوندا سوال علی کو ہائے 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 اکثریت ملک ہی میرا جملہ ممبر حسین تو بہ کے حماد کور تو نہیں مار سکتا اکثریت خرید کیتے لیکن تھوڑے لوگ جنہیں قافلے تو حالی بھی انج اور میں وقت یاد نہیں کرتا مرید باس باس شب معراج آدم گرو عیسا تھی نبی کٹھے تھے جبریل آکھیا او بھی آدھے ہی نے کو نماز پڑھا جنہیں نماز پڑھا بیٹھے مر اتھا آیت بھیج دیتی ہے بس علمن ارسلنا سوال کر میرا حبیبی نے رسولہ دے آیت سورہ زخرف اچھا ہوں سوال صدر رچ بھی کیا کرنا ہاں چاہیے قرآن پاک میں مرد چاہیے انہیں کو پوچھ اجعلنا من دون الرحمن آلہتیں یعبدو کیا رحمان دے سوائی اسا کوئی اللہ بنائے نا رحمان کیا رحمان تو علاوہ کوئی خدا بنائے سے یو بدون جنہیں دی عبادت کی تھی بجے انہیں پچھنا تو اے حالا جو رحمان تو سوا کوئی اللہ ہے رسول اے نہیں پچھا آئے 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 سبحان اللہ بندے دے سامنے کیتی گال تو کوئی نہیں مکر دا میں دے بڑے مجمن دے سامنے سپیکر دے مائک تے منہ رکھ کے آلے دا بیٹھا میں مکر بے سا اللہ دی عدالت دا ملا اللہ دے پوچھ رحمان دے سوا پھر بھائی اللہ ہے رسول اے نہیں پوچھا رسول دے ایوہ رسول اللہ مادا پوچھ تو اے دسو ہاں تو کو نبوت کڑی شرط ملی ہے نبوت کی شرط ملی ہے قالوا بأن نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أنك عبده ورسوله وأن عليا وليه اللہ دی توحید دا اقرار کیتا اسے تیری نبوت دالی دی ولایت دا تے تا نبوت ملی ہے بیٹھے ہو یا سر ٹپ گئی ہے اللہ دے پوچھ جو رحمان دے بغیر ہی کوئی اللہ ہے محمد دے کیڑی شرط نبوت کیتی ہے شرطاں ترا سن چکے ہو یعنی شب معراج چھویں یا ستویں آسمان تے فیصلہ تھی گئے بھئی جیڑا بندہ علی کو ولی نہیں منے دا اللہ کو اللہ نہیں منے دا
ولایت جڑی ہے اکبر خان صفت علی دی صفت وڈی ہوندی ہے یا موصوف خطابت بڑی صفت ہے میں وڈا ہاں یا خطابت وڈی ہے میں وڈا نا ہن سر شاہ یہ میدان وی جھلے دا کام دا بہانہ بنا کے پھٹ جشن پڑتا ہے اللہ اللہ میں چاہتے ہوں بسم اللہ میں تیرے پاک رسول دی ایک حدیث پڑھیے پیچھے آ رہے ہو ان للہ عباد لیسو بے انبیاء یغبت الانبیاء والمرسلون پر اللہ دے کچھ ایسے عبد کچھ ایسے بندن جڑے نہ نبی نہ رسول مگر قیامت والے دہاڑے سارے نبی تے سارے رسول انہاں دی ریس کرے پڑھی میں حدیث روایت تو پڑھی نہیں اللہ اللہ کوئی بندے نبی نہیں رسول نہیں رشک کرے سن ریس کرے سن آدم کرو عیسیٰ تے سارے نبی ریس تا آپ کنو اتلے تے کریں دیئے نا یا میں کنو یہ جو موضوع پڑھائے نہ کرو جبت پہاڑ جیڑے ہاز میں رکھ کے بیٹھے کرو گھر دی حقیقت کو تو جبریل نہیں جانتا یہ تے رسائی ہے پہنچے ہوتا ہی تو بندہ پر بیان کرے غزل فر اپنی پہنچ بیٹھا دسیں دے یہ حقیقت کا پتہ لگ ونجے تو بات کیا کرے سن اور پروفیسر مرید باز کیسر شاہ بننا پہنتے ہیں وہ حماد غفورا جب اللہ دے کوئی ایسے عبد ہیں نہیں بندے خدا نہیں بندے نہ عبد ہیں آدم اور عیسیٰ تھی ہی گھٹ لکھ چبی ہزار نبی ریس کھڑے کرنے جو اسائی ہو جائے ہو وہاں آئے سمجھ آتی ہوئی یہ گل دیکھو نا میں پڑھی بیٹھا کتاباں دی میں او جڑے نبی نہیں رسول نہیں عبد تے نبی ریس کرے کرن میں ہوں ابو الفضل العباس والی ابن الحسین اکبر المالا انہیں شامل ہے ہم شکر پیغمبر انہیں شامل ہے آج دے جشن والا انہیں جی شامل ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات
ਅਜੇ ਸਰਦਾਰ ਸ਼ੀਰ ਜਬਰ ਮਸ਼ੀਅਤ ਵਾਂਗੂ ਇੱਕ ਗੱਲ ਆ ਗਈ ਹੈ ਸਾਹਮਣੇ ਕਰੇਂਦਾ ਹਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਨੀ ਮੁਕਦੇ ਜਸ਼ਨ ਲਈ ਚਾਹੀਦੀ ਹੈ ਪਰ ਰੱਬੋ ਆਈ ਜੋ ਹੁਣ ਰੁਵਾਨ ਕਿਆ ਕਰਾਂ ਆਹ ਜੀਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿੰਦਾ ਨਸੀਬ ਜਾਗ ਦੇ ਆਪ ਹੀ ਬੇਦਾਰ ਹੈ ਉਮੜੀ ਆ ਕੇ ਚਾਹ ਪਾਉ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਔਲਾਦ ਬਈ ਹੈਦਰ ਮੌਲਾ ਹਸਨ ਆਹ ਵਾਹ ਮੈਂ ਇੱਕੋ ਲਕਸੋ ਆਪਣੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦਾ ਬੋਲਦਾ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੀ ਬਾਤ ਹੈ ਬਸ ਸਮਝ ਮੇ ਆਇਆ ਔਲਾਦ ਬਈ ਵੀ ਹੈ ਸਾਰੀ ਔਲਾਦ ਨਾਲ ਪਿਆਰ ਹੁੰਦੇ ਮਗਰ ਕਾਸਮ ਵਿੱਚ ਹਸਨ ਦੀ ਜਿੰਦ ਹੈ ਜਾਨ ਹੈ ਤੇਰੇ ਮੌਲਾ ਹਸਨ ਦੀ ਚੁੰਮਣ ਜੋ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਹਾਂ ਬਸ ਨਾ ਕਰਦਾ ਸ਼ਾਮ ਦੀ ਮੁਸਾਫਰਾ ਪੁੱਛਾ ਪੁੱਤਰ ਨਾਲ ਇਹਦਾ ਪਿਆਰ ਕਿਉਂ ਹੈ ਪਿਛਲੇ ਵਾਰ ਕਾ ਥੱਕੇ ਬੈਠੋ ਆ ਹੁਣ ਵੱਜਾ ਵੱਜਾ ਦੱਸਿਆ ਦਾ ਪਿਆਰ ਹਸਨ ਦੇ ਪਿਆਰ ਦਾ ਸਬਬ ਵੱਜਾ ਕਿਆ ਹੈ ਪਰ ਮੈਨੇ ਇੰਨੀ ਉਹ ਹਿੱਬੁਲ ਖਾਸਮ ਅਕਸਰ ਮੈਨੇ ਔਲਾਦੀ ਲੈ ਅਨਹੁ ਯਫਦੀ ਨਫਸਹੁ ਜ਼ਲ ਹੁਸੈਨ ਪਰ ਮੈਨੇ ਇਹ ਮੈਂ ਤੋ ਸਾਰੀ ਔਲਾਦ ਕੋਲੋਂ ਪਿਆਰਾ ਹੀ ਵਾਸਤੇ ਜੋ ਮੈਨੇ ਹੁਸੈਨ ਤੇ ਜਿੰਦ ਕੁਰਬਾਨ ਕਰੂੰ ਇਮਾਮ ਆਖਦੇ ਵਾਣੀ ਕੋਈ ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਰੀਫ ਨਹੀਂ ਇਮਾਮਤ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹਤਾਜ ਇਮਾਮਤਾਂ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਪਰ ਅਸਾਂ ਸਰਦਾਰੋਂ ਦੀ ਖਾਤਰ ਲਫ਼ਜ਼ ਬੁਲਾਉਂਦੇ ਵਲੀ ਮੁਤਲਕ ਹੁਜਜਤ ਕੁਬਰਾ ਆਪਣੇ ਵਕਤ ਦਾ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਦਾ ਬਲੀ ਆਹਦ ਉਹ ਅਦੇਈ ਦੇ ਨਾਲ ਤਾਂ ਪਿਆਰ ਕਰੇ ਤਾਂ ਹੁਸੈਨ ਤੇ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਕਰਨੀ ਹੈ ਅਗਲਾ ਫਿਕਰਾ ਆਖਾਂ ਲੁਕਾਵਾਂ ਆਖਾਂ ਲੁਕਾਵਾਂ ਅਜਾ ਕਈ ਬੈਠਣ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਜ਼ੂ ਭੱਥੇ ਖੜਿਆ ਛੇ ਤੂੰ ਤਾਂ ਹੱਥ ਨਹੀਂ ਚਾਹੇ ਢੇਰ ਹੱਥ ਚਾਵਣ ਵਾਲੇ ਲਿਹਾਜ਼ਾ ਕਸਰਾ ਤੇ ਵੋਟ ਤਾਂ ਨਹੀਂ ਢੇਰ ਔਰ ਦੇਖੀ ਇੱਥਾਂ ਪ੍ਰੋਫੈਸਰ ਮੋਹਿੰਦ ਬਾਸ ਅਲੀ ਦੀ ਪਾਕ ਥੀ ਇੱਕ ਵੀ ਆ ਸਵਾਲ ਕਰ ਦਿੱਤੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ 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 ਇਹ ਨਹੀਂ ਜੋ ਪੱਤਾ ਕੋਈ ਨਾ ਸਸ ਜੋ ਜਾਹਲਾ ਸੇ ਹਾਏ ਹਾਏ ਸਾਡੀ ਖਾਤਰ ਪੁੱਛੇ ਸਰ ਚਾਮੀ ਸਹਿਣਾ ਦੀ ਯਾ ਖਲ ਹਸਨ ਹਲ ਹੁਨਾ ਕਾ ਮਨ ਹੋ ਅਹੱਬ ਇਲੈਕ ਅਕਸਰ ਮਿਨ ਅਲ ਕਾਸਮ ਕੋਈ ਕਾਇਨਾਤ ਚ ਇਹੋ ਜਿਹੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇ ਕੋ ਕਾਸਮ ਕਨੂੰ ਢੇਰ ਪਿਆਰਾ ਹੋਵੇ ਹਾਏ ਹਾਏ ਅਰਦਵਾਨਾ ਉੱਠੀ ਆਪਣੇ ਮਜਮੇ ਨਾਲ ਕਰ ਸੌਦਾ ਇਹਨੇ ਕੋਲ ਪੁੱਛ ਗਏ ਜੇ ਹਿੰਨੇ ਕੀਮਤ ਜੇ ਵਿੱਚ ਤੇ ਜੁਮਲਾ ਬੋਲਾ ਕਰਕੇ ਨਾਰਾ ਚਿਹਰੇ ਪੜਸਾਂ ਕਹਿ ਗਿੱਧੇ ਕਹਿ ਵਿਗਾਰ ਸੁਣੀਏ ਕੀਮਤ ਨਾ ਮਿਲਣੀ ਤਾਂ ਮੈਂਬਰ ਛੋੜ ਡੇ ਯਾਦ ਰੱਖਣ ਮੈਂ ਤਾਂ ਹਾਲੀ ਵੀ ਮੇਲ ਆਈ ਜਿੱਥਾ ਬਦਲ ਵਜਾ ਲਾਈ ਆਪੂ ਬੈਠਾ ਪੜ੍ਹਦਾ ਹੋਆ ਇਹਦਾ ਗਜ਼ਬ ਤੇ ਜਲਾਲੀ ਤੇ ਕਹਿਰ ਮੈਂ ਉੱਤੋਂ ਟੁੱਟੇ
یہ علم دی ضمانت گھن کے کوئی شیعہ صدا کے شک کرے گھر وان کے شجرہ ضرور کھولے اللہ اکبر جنا شریکت الحسین عدیلت الحسین شقیقت الحسین پوچھے نا جو ہے کہ ہاں کون ہے میرا ویر جڑا قاسم نظر ٹھیر پیارا ہوئی وقت علم جاتے فرمائے نا میں یقیم الرضا و یزورون اخل حسین فرمائے میں کو قاسم گن حسین دے عزادار دے زہار میں حسین دے آزادار تے شبیر دے دوار ہائے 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 اللہ جانے آپ تو سنیار چڑھ کے جتھاں تے پیر رک دین اتھائی مار کھاوے نے جتھاں ذہن اٹکن لگ دے اتھاں مار کھاوے نے جتھاں سوچن لگ پے دے اے کیویں او مار کھاوے اے طلسم حسین دی ذات وچ قاسم نال پیار ہے تے حسین دی وجہ تو کوئی قاسم کو ڈھیر پیار ہے تے حسین دے آزاد اللہ دکھائے پہلی پہلی قرآن دا آغاز کتوں ہے بسم اللہ تو ہے او فاتحہ ہے سورہ فاتحہ دا نام ہی تے افتتاح کر دیا قرآن دا عمارت افتتاح دے بعد شروع تھی ہے پہلی سورہ سورہ الف لام میم ہے پریشان تھے گئے ہوں اے جو کہ میں کیا کرنا اس الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ الف لام میم دا کوئی معنی کہیں نہیں یہ کوئی معنی کہیں نہیں تو ذالک دا معنی کیا ہے میری بات اتھو قرآن شروع پہ تھے میرا او کتاب بھائی جھولی اچے اللہ دے او کتاب یار میں آ گیا دل سے تو کب گئی حاضر کتاب ہو گیا چلو والی گل بڑھ دی آئی الف لام میم دا مانا نہ کر تے قرآن سیدھا کر لکھا میں تے کو بیعت کرے سن تے جی بسم اللہ ہاں اوریا الف لام میم ذالک الکتاب اللہ دے جڑی الف لام میم اے او کتاب ہے جڑے خرید کرن آیو انشاءاللہ جھولے بھر گئے سو جڑے نگار نے بنایا تو یالی یالی میں تو آکھنے ہی آکھنے الف لام میم او کتاب ہے جند کوئی رے بنے اے میں تو کئی باری دسے ہائے ہائے شک کی عربی دل آپ سے ان کو تفی شک کر میں مہنا تھا نا قرآن جو کئی دفعہ آئے آنکھیا جلا شک کا فی ادلا رہے بفی جیڑا زبان تے شک آوے او شک ہوں گے جیڑا دل چرے او ریب ہوں گے اللہ دے اے او کتاب دل اللہ شک کی کوئی نہیں دے ہائے ہائے
سبحان اللہ سبحان اللہ پہلے بندہ تو گھن کے آخری بندے تک ہاتھ بلند کر کے نعرہ حاضری بس کر رہا ہوں لام دے ہنتری میم دے انچالی کتنے 71 72 ٹرانا والا مجاہد نہ ٹرانا والے ہن 71 حسین دے نال اللہ دے جڑے حسین نال 71 نے او کتاب ہے پچھلے مار کا کدائی بہ کے سوچے ہوئے شاد باجی تھے تو سمجھ تو جڑے کندھی نال بیٹھن وہی ہاتھ چاہتے بیٹھن جلدی جلدی نہیں 71 جگان کرنی آئی ہائے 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 اہدا وا شبین نہیں تو ہوے ہاں یہ الف لام میم پروفیسر بند بات ترائے حصے چ کیوں ہے ہاں میں دسنا اللہ بسم اللہ بسم اللہ میں تے دی خاطر پاؤں کچھ گول کے آنا تے گولی بیٹھا الف لام میم اصحاب حسین سے یعنی الف کو ایک کل ہے وطری انہ کو انج ول 40 وطن وکھرے یہ جڑے الف لام میم دی کل ہے الف او جدے علم بڑے نہیں ریڈیو لگے گئے ہو مسجد وفا ایک وکھرا گنس 71 دل سال خیلے ہاں نا میں پروفیسر صاحب گولیا تحقیق کی تھی بچپن کنو لڑکپن کنو تجسس دا مادہ میری طبیعت چھے میں فرانہ تلاش کی تھا آخر وجہ کیا ہے رما کی تھوڑی جی رما کی ایمان دی دل چ ہوے علم کو دیکھ کے سر جھک دے وجہ کیا ہے جھکدا ہوئے جڑی رتی ایمان دی ہوے تو اکڑی جن کی تو شیطان اللہ کے سامنے اکڑی گیا پورا جب شیطان آکڑا ان کی مریا فرق پے ان کو کوئی پرواہ نہیں پہ کائنات آکڑی کھڑی رہے خوش ہونا زمانہ نہ مننے سگو مخلوق کی لوڑ ہی کوئی نہیں سارا خالق تو سگو منے دے موجود مجتہد آغا بعید خراسانی 100 سال سینکڑے مجتہداں دا استاد انہیں علم دے بارے جب جملہ لکھے سن دے ہو بسم اللہ بسم اللہ جیو اوفر میں تھوڑے ایرانی جران دے فارسی زبان ہے مجلس پڑھ دے آکھان ہے حرفان دا دام ہے کہ سر خام نہ کر دم آئے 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 سر خام نہ کر دم پیشے علم سیاہ سر فرازی و گردن کشی مقابل کبریائے پروردگار او دن جڑائی کالے علم کو دیکھ کے سر نہیں چھکے دا او اللہ دی کبریائی دے گو آگے رکھے نہیں
میدان چ موکنا بیڈا تا لم کو دیکھ کے مٹھا زمین تے ونج لگ دے میں نہیں منندا تو آکھیا کھڑے تو منندا ہائے ہائے جو علم دی آخر تابی میں راز کیا ہے کچھ چیزاں مکناتی سوندے سوندے تے ای خاندان دا پہلا مکناتیس پتہ کیڑا ہے نجف اللہ فضل ہائے ہائے واہ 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 سبحان سبحان اللہ کارواں آیا نا رسول پاک دی محفل صدر جی سرکار اللہ کرے قیامت دی رہو ہی سائیں زمین تے لیکن اللہ دا قانون جو ہے جے کدی پردہ کر ہی ونجو اچھا ہائے ہائے جیو دید پھرو جین دے پاسے تہاڈا دل چھک ونجے اوہ میرا وسیلہ بابے تو رک پیچھو والا پچھلے پاسوں علی کوئی دل ایڈے کھڑا شکی سوئی رکھو لکڑے بیٹھا مار پلے پانی بے گئے پچھلے بار کا لکڑ کو کیوں نہیں چھکے دا اے مکناتیس دا جرم نہیں چونکہ سوئی دے لوہے چ شاؤ کہا جذب دا جو ہی نال مستی ماں سکی لکڑ جو ہائی بلن دے ڈا دی آئی پا دے ڈا دی آئی واسطے اس تو علاج نہیں پیا چمڑتا بھائی آ جائے جائے دے دل وچ جاذبی تے ملا دی کولی تا تو سرائی چ چھک دے تے جڑا منافقت دی سکی لکڑ بد بالن دا پھائی چ ویندے نا قیامت والی دیواری بھائی سے جڑا سر جھکا دیندے آپے میں گولے ہی لوٹ تو دس رہے تھا نظر دربار یزید جدا عباس دا علم سامنے آیا ہائے ہائے آ آ آ
اللہ جاگ فیصلہ بھی تھی دے یزید تے یزیدی کرسیاں تے آکڑے رہے جیویں شام دے ملکہ دی دید پہ آپ افتیائیت آدھی ہے یعنی سال حاشمیات کومو اجلال اللہ رایت خلپان او بیویاں بیٹھیاں کیوں ہوں میرے عباس نے علم دی تعظیم کی دکھنے ہو جائے شریکت الحسین کیتی ہے رتی ایمان دی بھی دل چھوے اے دن سارا آپے جھکوے دے بل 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 بس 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 دو چار گالی کرے گا آج دے ہم دے ہم یالی یالی تو بان بان زندگی رہی تو کل کل ویسو انشاءاللہ اے عالم متحد گزرے علامہ شیخ محمد حسین اصفہانی آل اللہ مقامہ انہیں نال المجتہد الاکبری لکھی دے فقیہ الامت لکھی دے امت دا فقیہ فکارے علماء دی گال ذرا جلدی منے دے مقصر شیعہ اے واسطے فقیہ دی گال کرنا ہائے ہائے انہیں اج والے دے بارے چ کدی چار گال ہی کیتن سن دے ہو بسم اللہ جیو جیو بسم اللہ بسم اللہ اگر میں سارے دے کوئی دید پھوا کے قاسم زمین تے آئے اندے چہرے دے نور نال کائنات جگمگا گئی ہے جگمگا بچڑے اپنے چہرے دی روشنی نال اگو فرمائیں در اے آخری مالکہ ادھر تو ہم وہ کائنات دا جگ مگا مر اوکھا پیا نس دے زمین تے نور اوکھا پیا نظر دے بل مالا اولا آلا پہ نور ہی یزی او جڑا آلا میں ملکوت ہے نا مالا اے آلا اتفان جہن دے نور دی روشنی ہے اتنا ناکا سے بھی محلے چ نہیں گیا فرمیندر نور ہو نور ہو مشکات نور الباری کیا کرا نور ہو مشکات نور الباری و بہشت نارا عالم الانوار جڑا قاسم دا نور ہے اللہ دے نور دا طریقہ ہے حقیقت کیا ہے مجال کیا ہے وقت کیا ہے حیثیت کیا ہے وہ بحث نار عالم الانوار
انوار دا نور عالم عالم ہے نا اتھوں جڑی روشنی ہے او قاسم دے نور دی نور تا اوندا کمال دا ہو سی نا جڑا تیہے چ نور دے وے جگنو دے برابر شیران دے تخیل وچ ورتی کوئی نہ کوئی گال کر گنی دی ہے تے ذمہ داری نال فضائل پڑھنا تے ایو جے موضوعات تے اے پند تے کرنا ہر کے تک اپنی کپٹ میں شہزادہ قاسم تے کوئی پہلی مجلس نہیں نہ پڑھدا اے تھوڑے سامنے پتہ نہیں کتنی سن چکے ہو میں نے دیکھ مولا حسن دا حسن زکی دے پتر قاسم نبی علیہ ساریا خوبیاں بھری گیا یاد مولا حسن کول آکھڑی سر جھکایا یار اللہ کانا کے تکولی نہ شایا لگتے کچھ آکھن چاہتے جیا کیا ہک دی آئی او لگے نہیں دی حسین دا نا فروا تہی دنیا تے ام فروا نار اللہ ہے تے ہن پتر چاہیے ہائے ہائے حسن پایا حسین دا امامت دی نظر کیا مقام ہو سی باتی امتحان مرید باس کیتے پہلے میرے مولا حسن
اچھا یاد ہے نا کوئی آذربائیجان دی آئی شان صدکے صدکے تے شہزادی آئی واہ تے انہاں دے بھرا شکار گھوڑے تھوڑے ڈرائی کے مر گیا تے اندر مولا حسن میں زندہ کیتا ایک دیر ذرا بھائی واہ واہ اسرا کے اچھا دعا منگسو اللہ کرنا ہاں اوئے ہوئے اللہ مہربانی کرے سی پتر نے سی پوتر عمران ایک ایک لفظ دی اشارہ کرن میں ونجا نا خمسہ بن سا گھر راہ دینا گھر دی بھی حد ہی کوئی نہیں جڑے نیچے نہ حرم امتحان جو پاس ہے سمجھن اودنی میں نہیں ہون نڑیا ہائے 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 جیو ترائے رنگا دے نور سین دا طواف کرنے شروع کیتے نور سفید نور نور زرد نور پیلا کاش میرے سامنے یہ جتنا مجمع ہوتا صاحبان علم دا علماء ہوتے اتنے پر گال دی چسپ ہی ہو گیا پر کوشش کرنا جی بال ہی سمجھ میں جن یہ سب نے کیا ترائے نور کیوں ہیں سرخ سفید رتا چٹا پیلا ہون سمجھ یہ گنے میں سوکھا لفظ ہے دلا سدو والا تیجی ختم کی چار پانچ بندے میرے کمرے چوڑا شک جان دے بابا پہلے مل رہے ہیں ہاں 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 ہا
غیر مسلم ہن مسیحی ہن ہائے ہائے انہاں وچ تے شک نہیں کیتا ہائے ہائے اے شرف کو جشیاں دے حصے جائے ہائے ہائے ایویں سے اللہ وچ ہاتھ پاک بیٹھا دا بڑی زمانے تے بچے نے جی جی تے علم ہے ہائے ہائے عرش دے چار پاوے واہ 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 ایک پاوے دا رنگ سرخ ہے ایک دا چٹا ہے ایک دا پیلا ہے ایک دا سالا ہے تے چار وڈے نظام ہیں کائنات دا ہر نظام انہاں نظام وچ وابستہ ہے اے سرخ رتا رنگ تخلیق دا یعنی تخلیق آلا نظام جڑا ہے عرش دے جڑے پاوے نال وابستہ ہے اس دا رنگ ہی آلا رتا رکھے تے سفید رنگ ہی رزق دا پیلا رنگ زندگی دا قرآن پڑھی جڑا بنی اسرائیل دا ایک جوان قتل تھی گیا تے قاتل دا پتہ نہ پیا لگدا تے حضرت موسیٰ کول آئے انہاں کہ ان اللہ یامرک ان تذبحوا بکرۃ اللہ دے گاں ذبح کرو گاں کہو انہاں کہے کیڑے رنگ دی کہو پیلے رنگ دی گاں کہو چونکہ مردہ اٹھاونا ہے نا زندہ کرنا ہے پیلی گاں دا گوشت مارے نے جنگل وچ بیٹھا پڑتا پیلا رنگ زندگی دا رنگ چٹا رنگ رزق دا رنگ بسم اللہ بسم اللہ بسم اللہ میدان دی گل میں کرے دا پیا پتہ نہیں کہندے کلیجے دی جھرک دی آواز آونی ہے کیڑا عرش نال ٹکراونے سرخ رنگ تخلیق دا رنگ سرخ رنگ نہ ہوئے بچے خلق ہی نہیں تھی دے سمجھے والا اشارہ سرخ رنگ تخلیق دا رنگ سفید رنگ زندگی رزق دا رنگ تے پیلا رنگ زندگی دا رنگ یہ تری ہے نور طواف کرے تے آدل قاسم دی ماں کو تو آکھے نے قاسم کو جاوا چونکہ حسن کو پتہ آنا مجا تقسیم کرانا لا بچڑا ہے جیندے قاسم دی آمد تے خلق رزق تے حیات طواف کرن اللہ جانے حسن کیا ہو سی اللہ جانے حسین کیا ہو سی سبحان اللہ سبحان اللہ میں اللہ دی قسم ہے منبر تے بیٹھا اللہ مجھے میں تو خیر خواہ ہاں بھلا والا کرے گا تو کو آدی ودا بنے دا نوری فضائل دا جو جنا بار ہوا آوے تے وہ اپنے بابے دے فضائل پڑھے تے وچ شک چ ماریا نہ ونجے فضائل دے پہاڑ چاون دا آدی ہوئے سمجھ گیا نا بحث کا نارا عالم الانوار عالم انوار جڑا نور قاسم دے وتمثلت محاسن النبی فی القاسم من الحسن الزکی حسن الزکی تے بدل قاسم وچ نبی دی ساری صفتاں اور میں نے دیکھی گالی انہیں ڈھیر کی دل حضرت صدر ایک نسل میں بس سمیٹ دیتے ہیں عمر کتنی آئی 13 سال اللہ اکبر میری آنکھیں جھپا میں میں ذمہ داری نال بیٹھا تھا غزل پڑھ کر ڈھیر کتاباں کوئی جن نہیں پڑھ سکتا جن نہیں پڑھ سکتا
کروڑا الٹ الٹ کے تحقیق کیتی ہے 13 سال تے حسن دے بچڑے جڑا کام کیتے کربلا دے کئی شہید نہیں کیتا واحد شہید ہے سنگر مچھی جنے بارش میں پڑھے کتنے میل دور یزید پلید دی فوج دا جھنڈا چمن رکھڑا قاسم جیتے اندر ترکھی ودا پہلے مارنا ہی تھا میں کئی شہید بارش میں نہیں پڑھا کیوں غیرت الہی پہ گوارا کرن دی قاسم دی جو میں نے چاچے عباس دے علم دے سامنے کہیں علامہ ابن اپنا محمد حسین اصفہانی پیشر درخش شاید ہی شاید گل کی کیوں نہ ہوئے تو 13 سال دا بال سمجھی کھڑے اے غالب دی آل دا ببر شیر ہائے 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 پڑھ چکا وہ نہ پڑھے تو ایک جملہ بول لکھا لینا شکر بے اتی کرے سا اے جواہر اے موتی اے حقائق ملدے انہائے کوئن جگہ پہلے پتہ ہوئے علم منڈیندہ کی تھپے علم دی چوکر دے کیسا رہا سجدہ کی میں کری دے ولپی نیندہ کی میں دے بجن آئے گالی تری ہے لال بجن بدلی مانا اللہ نہ گیڑ دے دے نہ تلے دے ہاں جنگ خندق دا واقعہ پڑھایا ان علی یمشی کلیس فی الفتر علی ابن عبد ود کل کفر دے سامنے ایویں ٹرتے گئے ناظر جویں ببر شیر ہلکی ہلکی بوندا باندھی بنو ہاشم دے شجرے چ ہی غالب نا دا ہے تے اوے غالب لگا بہتر مولا علی دا غالب دے عدل کا نہیں کٹی نہیں غین دا ہزار ہے ہزار کو انچ رکھتے ہیں فی الحال ٹھیک ہے الف دہ ایک دہ لام دے تری بے دنو
ایک ہزار تے اتنی نقطے دا عدد نہیں ہوندا عباس دے عدد ہی 133 ہے حرفیں شامل ہے نہ لفظیں شامل ہے نہ ایندا کوئی ادا دے مگر ہر حرف کیونکہ ہر حرف نکلے الف وچوں تے الف خود نکلے نقطے وچوں نقطہ ترائے واری پھیلے تے الف بن دے عباس دے ایویں سیدھے 133 اے 1033 یعنی عباس تے علی وچ نقطے دا فرق ہے جو علی ہے جو نقطہ سوال جواب اللہ دے میں ہر شے تے غالب ہاں تے اپنے ولی دا دے ہر غالب تے غالب ہاں مطلب نہیں جو اللہ صدقہ قبول کر کے 14 کو نو دلا گھٹ گئے یا اللہ کن ود گئے پیار ہے اپنا گھاٹا گوارا کر گھندن او بانا او اپنا گھاٹا کر برداشت کرے تے اینے دا اپنا قرآن دے منکر کو چھٹی دے دے جا دے محمد دی موجودگی اج میں عذاب نہیں بھیج سکدا علی دے منکر محمد دی کچھ کھڑا ہوئے عذاب اٹھائی ختم ہو گئی فرمائیں اے آل غالب دا ببر شیر بسم اللہ
جماعت ثانی کو کوئی ریسٹ کو نہیں رکھو شیر يمثل القرار في شجاعته كيف لا والارواح تحت طاعته میدان کربلا تیرہ سال بعد نہ بدلن دا لگدا ہے در کرار روح چڑائی اللہ دا کرم ہے اللہ دا فیض ہے اللہ دی مہربانی ہے جو بنت ہکو کائنات رجا سکدا چودہ بنائیں ونیاں تے شجرے پھیلائیں اور کہیں دی تجلی عباس اچ کہیں دی علی اکبر اچ کہیں دی قاسم اچ کہیں دی اون اچ کہیں دی علی اصغر اچ رکھ کے کائنات کو دعوت چل دی اس اے تائیں پہنچ ہووی ہائے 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 تو کائنات دے سارے سوال اکٹھے کر کے ایک سوال اچ رکھی تیرا سوال چھوٹا ہو سی انہاں دے چھوٹے کو چھوٹے دی عطا ہی وڈی ہو سی جنہاں دے چھوٹے وڈے جنہاں دے پردہ دار مرد جنہاں دے غفورا پردہ دار مرد کیوں نہ ہوئے ذات واجب تو کوئی ہو جائے لا تادا جشن مناونا سننا کرنا تو میں گناہگار کو پڑھنا نصیب فرماوے کل ہی جسم تے یہ جو موقع تے لا تادا دفعہ تو گناہ چکا ایندا واسطہ دے کے ہی نا حسین کر منگا رہے ہاں ایڈا مقام حسین دی نظر جی میں چڑھے دا ہاں تیرے چ صلاحیت ہوئی تے کائنات ہی منگی چا تو حسین تو دیوان تے اتنی طاقت لگنی ہے جویں تو چٹکی لون دی چڑھے میں
رسمن دعا منگتا جی تاریج کی بے اولاد ہے وہ کو اولاد نہیں آتا ہوئے کہ مقروض اور تنگ دست ہے تو ان دی تنگ دستی دور ہوئے کہ بیمار ہے تو شفا کاملہ ملے کہ مومن قید ہیں تو رہائی نصیب ہوئے جو بھی مومنین مومنات جو حاجات قضاء عدل و شریعت نزدیک جائز روایت الحرام تک پہنچے ساری لکھیں دعاؤں دی ایک دعا ہے سارے وارث دے جل ظہور ہوئے اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینم حتی تسکنہ ارض قطعاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد عجل فرج آل محمد ربنا تقبل منا و انکا انت السمیع العلیم بجاہ محمد و آلہ